Hi, brother and sister over there, if this is Elami, Big Smoke Cigar, Kuwait, staying at home. As always, we said to everybody, in this situation, we need to stay at home. We need to protect ourselves and protect our loved ones. So we are staying at home. مساء الورد اخواني وهلي وناسي، ان شاء الله تكونوا جميعا بخير. يوم الثلاثاء ومزاجنا سيجار اصدار حق الامير خالد بن سعد. Today we're gonna smoke the KSA. KSA, it's a private blend for Prince Khalid bin Saad. And this product or this release or this blend, it's only for him. It's not for sale. He give it to his friend and for some cigar aficionados. And we are one of the lucky ones that we have some of his gift of some of his cigars, and today we're gonna light it and smoke it. So much people ask me about it. The cigar today is you can say it's double robusto. It's 50 ring gauge and the length is 6.5, big tail, closed from top. Usually he have different kind of releases. He have Figurado, he have Salamones, he have Robusto, small Figurados. It's different kind. He use his own preference on blend, and sometimes he use one Lajero, two Lajero inside, just in case. And we'll start our journey. Mostly his cigar is medium to full. It's not in any way. I didn't smoke any cigar that's it's mild. دائما اصداراتها تكون medium to full. انا جربت اي نعم. Usually we can say it's a custom roll. We cannot say it's a production from Habanos. It's not linked in any matter with Habanos. This is a custom roll on the vision of Prince Khalid. So let's cut it. This is the cut, as you can see. The draw, maybe it will become a little hard because it's closed from here. Yes. Anyway, some of the cigars, maybe some cigar aficionados, they will know that some of the releases, they come close. And this is normal. You can see it in some products that releases from so many companies. I saw it before different kind of companies. We don't want to say the name, but in the end of the day, it's a choice that they do it for their product. So usually you give it just a small tip and it will burn itself. You don't need to toast, just like that. And then quite easy start, but it need to be opened quietly, then we can see how's the draw. Not yet giving that much smoke, but let's see what's going on. This is the first time I smoke it. I smoked the Figurado before. I smoked the Salamones. The construction was great. The draw was great. Mostly big cigars. They are he more insist that the draw will be perfect.
and the strength will be medium to full. Normally I pair with an espresso or Turkish coffee, but in this matter we are only drinking tea. I am a tea person, but usually I don't use it to pair with cigars, but now I get used to it and I enjoy it. The start is very easy. البداية خفيفة لحد الآن. الريتوهيل هم بعد خفيف مع أن السيجار عود يبين أنه يخرع. بس للأمانة لحد الآن ما عطى البوش القوي اللي تحس أنه والله it will be a heavy smoke. Thank you my friend Yusuf. Think is okay. We are staying at home. Today I'm smoking the KSA. It's a private blend for Prince Khalid and we are enjoying. لا ما اعتقد فيليجر راح تحصل في شغلات مضروبة. فيليجر لحد الان ما حد قاعد يضرب لها, فاغلب اصداراتها راح تكون جنوان. لا تحاتي. وعليكم السلام ورحمة الله. مساك الطيب, يطول عمرك. سيجار برستيج. في كثير, so much people they ask me about the KSE cigar. Normally I always say it's a private blend for Prince Khalid. It's not for sale. You know some people they are selling it and this is very shame. If he is giving to you as a gift, you should not sell it. You don't take a gift and sell it. Anyway, they are selling it for high price. And they are manipulating the people. أرد أقول مرة ثانية بالعربي. سيجار الإصدار خالد, الأمير خالد بن سعد إصدار خاص فيه. دائما يفصله على مزاجه. وفي بعض, وهو لغير للبيع. عمره ما باع. يعطي هدية يكادي حق الناس. للأسف في بعض الناس كانت تاخذه وتبيعه. لكن بالنهاية هو يعطي هدية عمره ما باع. طبعا إصداراته كانت في سايزات مختلفة, في روبوستو. أهلا وسهلا فيك أخوي تغي, طول عمرك. تي روبوستو, فيجرادو, سلامونس, بتيت روبوستو بعد أنزل. أنا ما دخلت البتيت روبوستو. Hi my friend, best regard from Kuwait. Hello my friend from Serbia. Everything is okay my friend? I hope everything is okay, as because you know Europe is going in a different direction with the coronavirus, and God bless us all and God bless all the people in Europe, because you know they are, the situation there is very serious. الله ينعم عليك اخوي, طول عمرك. انت لو تغير الاسم, هذا اسمك طويل وما نعرف نرد عليك. اي نعم, قعدت اعابل فيها بالبيت وهذا اللي قدرنا عليه. وين هذا السيجار يصنع في كوبا, طال عمرك. اي شركه تصنع السيجار؟ ما في شركه حبيبي, في سبيشال بلندرز يسوون له خاص فيه. تسلم أخوي أحمد, يطول بعمرك. Brother, God bless you. Greeting from Tago. Welcome my friend. Thank you. God bless you too. My friend from Tago. From Togo, sorry. Is it a Cuban blend and it doesn't taste like AL? Yeah, it's a Cuban cigar actually.
مساء الخيرات المسرات. انواع السيجار الدومينيكي والنيكاراغوي والشركات سوري النبات بكوبا اصناع سيجار الدومينيكي مثلهم النبات في بلدهم انواع السيجار. لا طبعا ما في سيراغ من كوبا يزرعون دائما في اراضيهم. اهلا فيك من ماليزيا. الدومينيكاني يزرع في الدومينيكان والنيكاراغوا في النيكاراغوا. ما في سيجار يستورد من كوبا ويصنع بالنيكاراغوا. عندي اسفنجة الاسفنجة العادية اذا تستخدمها بالهيوميدر راح تسبب لك عفن، ما انصحك تستخدمها. Where can I get that cigar? Been trying. You can get it my friend if you can send him a message on Instagram on his account. My friend Christopher, you can send him on his account and he can send to you. Have you had a tab cigar? I didn't saw it, man. بدرون دماسو سيجار طيب يطول عمرك. صحة وعافية حبيبي. أهلا أخوي من الناصرة، أهلا وسهلا فيك. إسماعيل من المغرب يطول عمرك. What is the address? Which address? بس شنو قصة السيجار؟ قصة السيجار أن هذا السيجار خاص بالأمير خالد بن سعد ويقدم هدية لأصدقائه. Send me message on direct, I will give you the account. مسكرين طال عمرك من شهر ثلاثة. Turkish coffee or espresso? Yes. Before I'm pairing with Turkish coffee or espresso. أهلا وسهلا لبنان، يطول عمرك. لما حد يشتري سيجار بالمحل يكون السيجار بالبوكس، متى لازم الواحد يحوله ويخليه؟ اول ما تشتري من المحل بالبوكس على طول لازم تحطه بالهيوميدر. هلا يطول عمرك. There is no fabrica, it's a custom roll my friend. They don't do it in a fabrica. The KSA, they don't do it in a fabrica. It's not from Habanos. It's a custom roll. اهلا بيك من المانيا، طول عمرك. Have you ever tried Diamond Crown? Yes, I tried the Diamond Crown, Maximus and Julius Caesar also I tried it. شنو صنعت بلاك هوك؟ شنو قصدك شنو صنعت ابو حسين؟ سيجار امي خالد قريب من اي سيجار؟ شوف من ناحيه تبي تجربه انه قريب من اي براند، ما راح يقريب من براندات كوبيه رسميه، بس هو اذا انت مجرب الكاستم رول راح تحس انه نفس كاركتر الكاستم رول، بس هي الكاستم رول يختلف. في بعض الكاستم رول ما في بلند، يعني الورقة الأولى والثانية والثالثة كلهم نفس الشيء، بس الأمير خالد يحط خلطة خاصة فيه شخص على حد علمي. يعني يستخدم ورقتين لهيرو ساعات بالأوراق اللي هي الفيلر، ف يعني ما راح تحصله نفس الكاستوم رول اللي يشترونه من السوق، لأنه هو يسوي يفصله على مزاجه. يعني هو حافظ البلند ويطلبه بالأساس. Which kind of spiritual drinks do you prefer with a cigar? Tea. What about
how about Billy Smokers? I don't understand what you mean. سيجار كي اس اي شنو مميز فيه؟ مميز فيه انه سيجار خاص بالامير خالد بن سعد، والبلند خاص فيه طال عمرك. حبيبي ايجل 1500، المولد اللي هو يعتبر عفن، البلام اللي هو الملح اللي يطلع السيجار لما تحطه بهيوميدر ويطلعه، هذا الفرق. المولد اخضر والبلام ابيض ملح. ابو حسين اخذت بوكس خشب 20 سيجار يعني هل ممكن سيجار ايضا بالبوكس؟ انا ما انصحك تخليه بالبوكس فتره طويله، ضروري انك تحوله للهيوميدر. بلندي الخاص، ما عندي بلند خاص طال عمرك. كل شيء يرضيك. شريت سيجارة ما عندك بوكس، حاول تخليه باللي هو البلاستيك البوبيدة، لأن إذا بتخليه برا راح ينشف وراح تقطه بالشارع. Can you describe that construction and the taste again? Since I just joined, I don't know. Fantastic. I said again, this cigar is a private blend. Glad to see you, my friend, Liga Bravada, for Prince Khalid of Saad. Khalid bin Saad, he have his own blend. He do it in Cuba. And this is a custom roll. He have its label on it. It's not from Habanos. Normally, it's medium to full. Different sizes he do, and he give it as a gift. He don't sell it. Liga Privada 10, how much? It's 14 KD they are selling it. How can I get one? From which one? This one is not for sale. You can send him a message on Instagram and you can get it. Could you describe what Bovida humidity? Bovida, it's a Bovida, it's a Bovida packs. They use it to make a humidification for the cigar, and you can go to Google and write Bovita packs and you will see it. Football or cigar? حسب علمي ما في علاقة سياسية بين السعودية وكوبا. شلون ما في علاقة سياسية بين السعودية وكوبا؟ عندهم سفارة يا بلاك روك. هذا جوجل اللي عندك الظاهر على الماكينة كذي شكله. سيجار رياض يعاني للأسف. الله المستعان يا أخوي، الكل يعاني الفترة هذه، الكل يعاني. في علاقة كيف؟ ما في، يوجد سفير في كوبا بالسعودية. سعودي سيجار، أنت دايخ، شلون ما في علاقة وفي سفارة سعودية في كوبا؟ اوكي، عندنا اجود انواع السيجار. بعض السيجار يكون حاطينه في تيوب، هل من الضروري يطلع السيجار طول من تيوب؟ اي نعم، في عندك خيارين، اما تشيله من التيوب وتحطه بس وتحطه كامل، او انك بس تفتح القطر وتخليه. يا جماعه ترى هي مو شطاره الواحد انه يقعد يجاوب اجوبه وقبل لا يفكر فيها. واحد يقول ما في علاقه والثاني يقول ما في سفاره. لا، في سفارة وفي علاقة. وين قاعدين يا جماعة؟ احنا ب 2020 كورونا غزت العالم كله، وين قاعدين؟ من اقدم السفارات موجودة، يعني السفارة السعودية في كوبا. هلا بالحبيب. دايما جا
جمعتنا هذه الله لا يغير علينا الا احسن، بس نبي اسئله حلوه تفيد الكل. اغلى سيجار دخنته ما راح يفيد احد طال عمرك. How about اتش اوبمان كونسورس؟ هوي فهد ايش فيه الاوبمان كونسور؟ سيجار طيب. هذه امريكا اللي ما عندها شباب. بدينا عاد وش دخلنا بامريكا. حياك الله اخوي، ادور حساب ما لقيت. حساب منو اللي ما لقيته؟ نوع الشاي ابو حسين شنو؟ شاي الوزه السيلاني. جيب لكم وزه. ليش السيجار المتين يطفي بسرعه والطويل ما يطفي؟ والله هذه المعادله ما ادري عنها، بس السيجار يطفي بسرعه معناته رطب زياده على اللزوم. ليش معطيني هايد ستوري؟ منو شلون معطيك هايد ستوري وانت قاعد تطلع هني طال عمرك؟ ابعث لك اضافه يا اخوي حبيبي. الله يهنيك ويطول بعمرك. آمين يخليك يطول بعمرك. حسب المساحة يبو مني تفاعلنا. وحسين احكينا عن انواع السيجار الحاشم اللي لونه على ازرق. شلون يعني لونه على ازرق وحسين؟ تقدم عشان احصل على سيجارك. وين تقدم؟ تقدم يا اخي. يعني مو جاي وغسيل. لما تزيد المساحة ينتشر النار. الهشيم زي ما يقولوا بسرعة. اوكي يا اخي، سؤال جدا طبيعي. لو ما تبي تجاوب كان اصلا ما قلت سؤالي. انا بفهمها، راح ارجع اكرر سؤالي. اوكي، لاحظت في الفترة الأخيرة الخليجيين أصبح عندهم ثقافة سيجار. ممتاز، الله يبشر. أنواع الغاز المستخدم في الولاعات، تقدر تستخدم البريميوم غاز حسب ولاعتك. إذا هي ولاعتك من الخط الممتاز لازم تستخدم بريميوم غاز. في عندك دافيدو، في عندك أستي دي بون، في وايد بريميوم غاز. متى يتم إزالة الاستيكر من السيجار؟ هذه الأسئلة الحلوة. إزالة الاستيكر لغاية ما يوصل النار تقرب عليه عشان تشيله بدون مشاكل. أحس التيوب يدخل رطوبة. التيوب لا، الرطوبة ما يدخل رطوبة. التيوب بالعكس ما يدخل رطوبة. لما سأل فيصل بن مسلط المنديل سفير السعودية كفو عليك، كفو، هذه المعلومات الصح. Good evening. Good evening my friend. How are you? This guy's Lovin. عندي عتب بسيط ولكن أحبك في الله حبيبي. عتبك على راسي من طول عمرك. اللي لونه علي أزرق ممكن تقصده المدورو. والله ما أدري شنو قصدك باللون أزرق، بس هل هو الليبل أزرق ولا أنت؟ في بعض الأسئلة تطوف بسرعة، فلذلك سامحوني ما لحق عليها. شنو معدل المناسب الطبيعي لتدخين السيجار؟ أنا أنصح يعني المعدل الطبيعي سيجار إلى سيجارين باليوم فقط، لأن أكثر من كذي ما راح تستطعم السيجار. الله عليكم السلام. Please speak in English. We'll answer any question in English. We'll answer it in English. Good evening. Cheers from Germany. Cheers my friend from Germany. التبغ العماني تبغ ممتاز. لا، التبغ العماني ما يصلح للغليون. متى بدأ شغوف؟ والله من أكثر من 20 سنة. وحسين ترابل هيومد هل يحفظ الرطوبة والبرودة؟ ترابل هيومد يحفظ الرطوبة، بس البرودة عليك طال عمرك. Go Corona my friend. What's your favorite size for cigars? Robusto. I always say if you want to try a cigar for the first time, smoke Robusto. من الأسئلة تطفو بسرعة. سؤالي كيف أحصل على KSA؟ أي واحد يبي يقول كيف أحصل على KSA ادز لي سؤالك على البرايفت وراح أرد عليه. What is your favorite time at Havana Festival? What was your favorite? Havana Festival is all time, it's all favorite my friend, from day one until day two, until the end. But this year was extraordinary when they make the auction and they sold the Cohiba for 2.4 million. And this number not gonna become again, I think, because this is a year of Corona. عندي ولاعة من كهربا وروحنا.
سيجارة يعبيها لي غاز شوف إذا قاعد يعبي لك إياها نفس عموما ولاعة الكهيبة العادية ما هي بريميوم طال عمرك فيولعها يعني هي صناعة أكيد صينية لأن الولاعات البراند اللي عليها كهيبة دائما تطلع من الاس تي دي بون إذا ولاعتك اس تي دي بون راح تخترب أما إذا ولاعتك مو اس تي دي بون لا عادي ولعها توليع بالغاز العادي بس أي ولاعة براند ما أنصحك تولعها ما أنصحك تعبيها غاز عادي. We need to order from you shop. May you find a way some cigars to your customers. We are closed from March. And we until further notice, I don't think we, our shop will be open. Hi, my friend from South Africa. How are you doing? حسين شلون اسوي سيجار خاص تقدر تضبطني بلاك روك ما في مجال تسوي سيجار خاص الا تسافر وتسوي سيجار خاص ماي فيفرت فروم كوبا مونتي كريستو وات دو يو ثينك اباوت ات مونتي كريستو از ا جريت سيجار ماي فريند بات فور مي اي لايك ذا بوليفار رويال طول عمرك عزيز عزيز يا اخوي خالد لا خلا ولا عدم على الوعد فيستيفال هافانا مكاني عند الدردش عند الدريشه اوكي بس وين صاحبك ترى صاحبك ترى كم يوم غايب او اي براند سيجار يعطيك اوضح سويت وحلاوه تقدر تروح حق النيكاراغوا دائما فيهم السويت ويبين واضح عندك مثلا تحصل براند الماي فادر سيجار او مثلا عندك اللي هو اي جي فرنانديز براند اللي هو نيو وورلد تحصل عادي ندخن سيجار عريج انا ما انصح اي واحد يدخن سيجار عريج How long do you take to smoke one cigar? It depends. Sometimes you can smoke a robusto and it will take 2 hours, 3 hours with you. It depends. But I always say take it easy with the cigar because the time is always in your side. Don't burn a cigar if you don't have time. حسين دخل دخان نشوف ليش تبي ادخل الدخان على الرئة؟ اقول لك لا تكن تقول لي دخل الدخان على الرئة. انت دخن ودخل على الرئة على راحتك. شنو انواع السيجار القوي اذكر البراند في وايد براندات قويه بالنسبه للكوبي يعني مو قوي هل احنا عندنا بالخليجي قوي يعني زين بس هي هل هو قصدك ممتاز هذا يعتمد حسين I tried for a longer period corona but I didn't like it what do you think about this اخوي فهد ممكن تدخن السيجار وما يعجبك وهذا مو دليل ان السيجار مو زين او انك تعطيه سكند شانس اذا تبي نبدا عن تخزين السيجار في فيديوهات وايد حلوه على قناتي تقدر تدخل وتشوف طريقه التخزين اختيار الهيومدر كل الامور هل محفوظ انك تحافظ على السيجار ما فايده السيجار باوتش او المحفظه الجلديه عشان تطلع بالسيجار لا اكثر ولا اقل ما تحافظ على السيجار السيجار يحافظ على ربطه الموجوده فيه وحسين هل في اكثر من نوع بالهيومدر الكهربائي ولا بس الماني الالماني ما في الا حجم واحد في انواع وايد في صيني انواع بس انا دائما يعني انا استخدمت الالماني وعارفه لذلك انصح فيه بس اذا تبي تاخذ صيني انت حر هاو كان اي ميك ماي اون بلند اف يو هاف ا كونكشن with Dominicans, Nicaraguan or Cuban, you can make your own blend, but it will cost a lot of money. Do you think Cuban cigar will become more expensive after Corona? You know, I don't think from the manufacturer it will be very expensive, but because of the demand, it will be a little expensive, but that it's not going to be for a long time. But I think it will take a long time until we become normal, and this will change the balance of the prices. And you know, the government always will be needing money because they spend a lot of money. Maybe they will increase the taxes, then it will be expensive more. So the idea is of the tax, not only in the manufacturer. All right, here we go.
لا والله ما ادري عن هيوميدر اسمه سويس. هاي ماي فريند جاربر، هاو ار يو؟ اي شيء تبي سؤال عن موقع او شغله مبيعات تزلي على الدايركت وراح اجاوبك طال عمرك. فارس ديفيدوف توب، فارس ديفيدوف توب، هذا كلمة سرية شكلها بلاك روك. What are you smoking now? I'm smoking special blend for Prince Khalid. It's called KSE cigar. أقدر أحول علبة السيجار؟ والله شوف، الهيوميدر مواصفاته معروفة. لحد الآن ما تقدر تستخدم الهيوميدر، لازم تستخدمه. تبي تحول البوكس إلى هيوميدر يمشي معاك، بس ما راح يعطيك، كان ما حد تعب. الهيوميدر لازم تكون مواصفاته معروفة، وخشبه مضبوط وفي هيوميديفيكيشن وثيكنس مال الخشب. فلذلك ما تقدر تجيبه بصندوق خشب تحطه فيه بوفيديو يصير هيوميدر، ما يعطيك نفس الشيء. ألمانيا درجة الحرارة 17، رطوبة 60، كم يوم يمكن السيجار بغير هيوميدر؟ 60 الرطوبة شوية، 60 أنت تبيها على الأقل 69 70 بس بالنسبة لألمانيا. The start was earthy, now is giving me what they call it. It's a dark coffee, little bit strong than the start. بدايته كانت earthy والحين قاعد يعطي dark coffee، شوية بدأ يحجم. بدينا تقريبا طيرنا 2 انش من البداية. بعض الاصدارات يسألني بعض الشباب شنو الاصدارات القوية. في براندات وايد حلوة، مثل عندك البوليفار يعتبر سيجار وايد طيب، البرتقاس دي فور يعتبر طيب، كاماتشو is a good choice my friend ماجد، very good choice the كاماتشو، and there is different kind of releases for كاماتشو. لذلك في براندات كثيرة، مسألة اختيارك للسيجار لازم انت تجرب عشان توصل لاختيارات معينة. كيف الفليفر والاروما؟ الاروما اللي هي ريحة السيجار، الفليفر اللي هو الطعم اللي يعطيك اياه. Can you tell us what are you smoking? I'm smoking KSA my friend. This is a special blend and special cigar for Prince Khalid. وحسين شلونك؟ ان شاء الله طيب الحمد لله. الحينك بتايه، متى بترد طال عمرك؟ Do you think the taxes will be rise of closed trade borders? Well, there is so much rumor that the taxes, you know, the government, they cannot survive without it. حسين في السعودية ما فيها سيجار. والله مو بس السعودية، حتى الكويت ما فيها سيجار. الفترة هذه أزمة، والله يعين الجميع. أوكي، السلام عليكم حسين. كيسي وش رأيك في أنواع العافية؟ كيسي وش رأيك في أنواع الكوبي غير الكوبي؟ شوف، سؤالك وايد حلو. إذا تبي تدخن كوبي بدخن الكوبي، تبي تدخن غير الكوبي ما يحتاج تروح تاخذ نسخة من الكوبي، لأن 27 براند منسوخين بغير الكوبي، لذلك ما راح يطلع، ما يصح إلا الصحيح. في إصدارات وايد حلوة، نيكاراغوا ودومينيكان، ما يحتاج تروح تدخن كوهيبا دومينيكان، دخن الكوبي واستمتع. الرطوبة قليل 60 أقل شيء، 60 وايد قليلة طال عمرك، 69 أقل شيء. 60 هذا يعني انت وصلت مرحلة النشفان. طيب طعمه قوي الكاماتشو؟ طعمه قوي اكيد. متى تستخدم الفيكاتر؟ الفيكاتر ممكن تستخدمها اذا انت حاس ان السيجار هذا راح يكون درو ماله خفيف، فالفيكاتر راح تعطيك درو اقوى. وحسين انت اليوم بث ويوم ما تبث، اليوم اللي ما تسوي فيه بث هل تدخن؟ اي نعم ادخن، أنا كل يوم أدخن سيجار واحد.
هل في دول أفريقية وعربية تزرع التبغ؟ كل الدول، في دول كثيرة تزرع التبغ، بس تزرع التبغ مال سجاير مو تبغ مال سيجار. حسين زعلان على الدافيدوف والدنهل. الدنهل ما عندي منه سيجار، والدافيدوف ما يحضرني، بس أنا دخنت الياماسا، دخنت النيكاراغوا، دخنت الأوسكارو. إن شاء الله الأيام تتصلح ونرجع إلى قواعدنا وندخن على مزاجنا. أنت عايش بتاية، عليك بالعافية، يطول بعمرك. اختار الستريت كات سيجار 2000. انا ما احب البنش كثير ولا البي كات كثير، احب الستريت كات دائما. ارقام السيجار هل لها معنى من ناحيه القوه نمبر 2؟ لا، الارقام دائما تكون اخوي جابر من ناحيه السايز، حق السايزات. هل في دول عربيه تزرع التبغ؟ ما قلت لك ان الدول العربية تزرع تبغ سجاير، سوريا، مصر كان في السابق، بعض الدول كلها تصنع تبغ سجاير. كوهيبا ميدو سيجلو وحسين غيفي. كوهيبا ميدو سيجلو تقدر تقول نص الكوهيبا سيجلو 6 بالسايز، وايد سيجار، وايد حلو، وقته حلو، مزاجه وايد حلو. What about Anihado's family حبيبي؟ I think Partagas Anihado is more stronger. I tried all the Anihados. I like the H. Opman, Hoyo, and Partagas. This is what I, you know, I smoke all of them. The last release from Romeo, it's good. But for me, I will, if they gave me all these cigars, I will choose Partagas, Hoyo, and H. Opman. أكيد يفرق تبغى السيجار عن تبغى السيجاير. هل الشورت حق صدام تعتبر عجوة؟ شنو هي؟ مساكم الله بالخير والسرور. بحسين عندي أكثر من سؤال وأنت كله مطنشني. والله يطوف طال عمرك، أنت سؤالك الظاهر يطوف، بس لأن في ناس تتكلم تحط يسلمون على بعض بالحوارات، لذلك والله ما شفت سؤالك. سيجار المصري موجود في السعودية؟ لا، ما اعتقد تحصل السيجار المصري موجود في السعودية، لان شركة التبغ تيبة خاصة لهم. اقرأ تعليقك بحسين عباس جعفر. ماني شايف تعليقك طال عمرك. ينعم عليك بحسين. ويسكي حسين علمنا شلون تضبط عداد الرطوبة العادي، نحتاج حلقة خاصة. موجود بلاك روك كل الحلقات بالنسبة للشغلات هذه كلها موجودة باليوتيوب، ادخل على القناة وراح تستفيد. رامي جوليت رقم 2 ما رأيك فيه؟ سيجار حلو رامي جوليت، بس أنا أفضل اللي هو شورت تشرشل والوايت تشرشل. درجة الحرارة 24، سيجارك راح فيها طال عمرك. إذا الهيومدر ماركة دنهل إذا مو مصنع بالصين معناته أوكي، إذا مصنوع بفرنسا هذا شيء ثاني، بس أتوقع راح يكون تصنيع الصين. ما رأيك في سيجار أوليفيا؟ فادي، أوليفيا سيجار طيب طال عمرك واختيارك حلو، يسعد مساك حبيبي. شنو يعني أنيخادز؟ أنيخادز هو سيستم يكون السيجار معتق لمدة 8 سنوات، 7 إلى 8 سنوات، بس بعد ما يلفونه مو كورك. وهم موجودة حلقة كاملة باليوتيوب عنه. إذا كان دخان السيجار لا يدخل الرئة، لماذا يقولون مضر؟ وما الفائدة من سيجار لا يدخل الرئة؟ تحس إنك دخنت. وليد إذا أنت تدخن سيجار ما أدري، أما إذا أنت ما تدخن سيجار جاي تسأل، اللي يقول مضر لازم يقول يوضح ليش مضر. أما بالنسبة إذا أنت ما تدخن سيجار وتقول إذا ما دخلنا الرئة شنو نستفيد، لأن أنت أصل مساسا لما تدخن السيجار وتأخذه على الرئة ما راح تستفيد، أنت الفائدة تأخذها من الفم والخشم. لذلك نقول لا تدخل سيجار على الرئة، ما منه فائدة.
سيجار عمره ما يدخل على الرئة، سيجار تاخذه تمزج فيه عن طريق الفم وعن طريق الحلق. واذا انت انسان ملم بهالعمليه، لو ان ماكو فايده ان السيجار لازم يدخل رئة، لزقات النيكوتين اللي كانوا يحطونها على الجنب شلون كانت تدخل الجسم؟ الجسم يمتص اي شيء، الجلد يمتص. يعني انت السم اذا تحطه على شفايفك يمتص الجسم. لذلك نقول انت ما تحتاج انك تدخل الدخان على صدرك عشان تستفيد من السيجار. يعني خالد ما اخذه من غيره كسيجار. ما شاء الله 160 متابع، الله يطول عمرك، مشكور على 160 متابع. انت صرت 161. حسين ليش تقول لازم تاكل وتدخن؟ شنو الدخان هذا لازم ناكل قبل ما؟ شوف الدخان انا من ناحيتي لازم تكون انت ماكل صح عشان تستمتع بالدخان. الرطوبه 69 والحراره 18، هذه المعايير المضبوطه، لان ما راح تستمتع. نتيجه تدخينك عن طريق اللعاب راح ينزل للمعده. انا ماني دكتور وفاهم ولا اني، بس من خبرتي السيجار هذا اللي ينزل على المعده يخليك تجوع. يعني انت تكون ماكل صح وتدخن سيجار، بعد ما تخلص تحس بجوع. فلذلك نقول لازم تاكل صح عشان تستمتع بالسيجار. حسين يقولون السيجار اغلى شيء السنه ان تشتريه ما تدخنه، لانه يكون فيه امينيا، قصدك امونيا. لا هذا ما هو صحيح طال عمرك. سيجار تاخذه جاهز عشان تدخن. في ناس قاعده وتالف ما عندها شغل، ما تاكل كويس عشان كذا تجيك اللوعه. تجيك اللوعه مو عشان ما تاكل كويس، تجيك اللوعه لان ارتفعت نسبه النيكوتين عندك بالدم عشان كذي تجيك اللوعه. وحسين لازم تدعم المنتج العربي السيجار المصري. ادعمه انت يا بلاك روك وانا وراك. وحسين اقرا تعليقي راح اموت. انت وين قاعد تعلق؟ خاف تعلق مكان ثاني وهني تقول لي اقرا تعليقي. السلام عليكم، عاش من شابك حسين، عاشت ايامك. ريجينال دي فور صار في الوحيد. الو حسين، دي فور صار في ريجينال اديشن يوم شفنا دي فور في ريجينال اديشن. من وين جبت هالمعلومه يا حسين؟ السيجار صار يابس وعليه شيء نفس الملح، كيف اعالجه؟ الملح صار يابس وعليه ملح ما تصير، الرطوبة تخليه يصير عليه ملح. الملح هذا لازم تفرشه، تريد تحطه بالهيومدر طال عمرك. كيف يختلف طعم السيجار من نوع للآخر ولو من نفس الورق؟ نفس الورق، بس الخلطة أو البلند هي اللي تعطيك ديفرنت طعم. وحسين حياك الله بتاعي العين والرأس، الله يزيد مقدارك ويطول عمرك. عباس جعفر عيد ميلاد عشان يقرأ. عباس جعفر عيد كلامك عشان ما يقدر يطلع. السلام عليكم. وعليكم السلام. تستاهل اكثر من السؤال، 1,000,000 متابع اخلاق وردك طلاب. الله يسعدك ويطول عمرك. هذا قليل وما عليك زود طال عمرك. النيكوتين اللي في السيجار يمتص الجسم عن طريق اللثه. احسنت. خلاص بتايا طيب. علي صالح موجود اليوم؟ والله يا وليد ما ادري علي صالح صار له كم يوم، ما ادري وين راح. بحكم سفراتك لكوبا كم يوم تكفي كوبا سياحه؟ انا من عشاق الشواطئ، من عشاق الشواطئ. يبي لك 15 يوم. ميزانيه يبي لك 6,000. احب المحتوى الخاص. الله يسعدك يطول عمرك. وحسين نيكا ريستيكا وايد سيجار طيب، وهذا تبع اعتقد اذا ماني غلطان اللي هو عند درو ستيت. سيجار وايد طيب بس يعني حتى وانا بنوع سيجار عادي الافضل. والله يفضل البدر انك تنوع عشان تعرف شنو الافضل. ريجينال اديشن ديف، what you mean by door oro؟ حسين وين نطلب سيجار اونلاين في الوقت الحالي؟ اي شخص يبي يسأل عن طلب اونلاين او شغلات يدزلي على الخاص.
عشان كيف نتحكم درجة الحرارة خاصة لو بعض الغير الصعب يحطنا نصائح. مايبي لا تتحكم درجة الحرارة لازم تكون غرفة مكيفة عشان تتحكم يا ماجد. الصيف جاي لازم يكون عندك تكييف قوي والهيوميدر خله يم المكيف. البدرون الخط العادي من عموما البدرون الخط العادي معتق سنتين. Have you ever tried bundled cigars? No, I never tried bundled cigars. شريط التوصيل مسوينا سواني. ما أدري والله ما عندي خبر. عندك براند خاص فيك؟ لا. آلاف ريال ولا دولار؟ دولار طال عمرك. لا بعد بالأفضل إنه يورو. الدولار هناك راح يأخذون عليك نسبة. وش مشكلة جفاف الفم إذا مزجت؟ والله شوف هذه ترجع من شخص لشخص. لأن سقف الحلج يختلف والبني آدم كل واحد يختلف. في شخص سيجار معين ينشف له حلجه وفي شخص لا. لذلك أنت حاول تدخن السيجار للناس. ستة آلاف مع التذكرة طال عمرك. وحسين بألمانيا درجة الحرارة 17 رطوبة 60. عزيزي جاوبتك عباس حبيبي. حرارة 17 أوكي، رطوبة 60 شوية، لازم توصل 69. أنت على 60 ما راح يطول معك السيجار. من غير هيوميدر راح يخترب السيجار. أنت تحتاج توصل الرطوبة 69 والحرارة 17 على راسي من فوق. بس 60 وايد شوية. اي نعم طال عمرك عباس جعفر. هاي سنيل هاو ار يو. علي اي ويل جيت سيجار سامبلز فروم اندونيسيا ذي سيد ذي يوز كيوبن سيد ديد يو تراي موستلي ذي يوز اي ويل تيل يو فور يو نو ذيس از سنيل ذا ايديا ذي اولويز يوز ا كيوبن سيد بيكوز ذي تيك ذا كيوبن سيد اند ذي بلانت ات بات Even if they use a Cuban seed, it's the important is the land, the earth is where they plant it. So it's not only the seed. The seed is important, but you need to put it in the soil. The soil is important. So it will be a big difference. سعره الحين بالسوق بحدود طال عمرك 18000 دولار بالنسبه للبدرون 50th anniversary. I have seen some KSA with an additional blend of limited edition. Is there a meaning for it's because I would assume all KSA are limited since they. Yes my friend, all of them are limited. The limited edition that means that he make a few cigar from that blend. Because he is changing the blend according to his choice. That's the difference. عليكم السلام يطول عمرك اخوي خالد. اذا تعبت جهاز الرطوبه شلون يدق ما شاء الله. تتعبث بجهاز الرطوبه شلون تعرف انه شغال؟ ما فهمت شنو اللي جهاز الرطوبه اللي انت متعبث فيه. وين احلى ستوري بيع سيجار زرته في اي بلد؟ في جنيف طال عمرك احلى ستور شفته. مسجل عندي تلقاه بالاي جي تي في حاطين الفيديو كامل مال الزيارة. عندي في كوبا عندي كوابا طلع على اطراف اللون اخضر معناته طلع العفن طال عمرك رحت فيها. فور عبدالله فور اني ون اسكينج For control of the temperature, there is a small refrigerator for cigar. It's for wine. When you convert it for cigar, it will call new air. سؤال أخوي بحسين الأسطورة تبقى البايب كندي ناشف عنك لا ترطيب الزبط يخرب؟ لا إذا رد ترطب ما راح يخرب بإذن الله. نزورك البيت تشرفني طال عمرك. الأخضر عفن دير بالك. والله شوف الهيوميدرات انا دائما اقول البريميثيوس وايد زين وسعره 200 دينار.
ايش رايك يوقف البث وحسين تكمل جاوب انت. اللونج في دبي اشوف الصيني مو زين، الصين ما عندها الا كورونا اشترى المهم. حسين وضع كورونا بكوبا تصدر سيجار ولا مسكرين الحين؟ اتوقع كل الحين الكل محتار. عموما وضع كوبا بالنسبه للكورونا وايد زين بالنسبه للدول الثانيه، حتى دومينيكان حكى نيكاراغو، بس الاشكال الوحيد ان الدول كلها مسكره معطل كل شيء، بس مو معناته الصناعه موقفه، الصناعه شغاله، بس الاشكال الوحيد الحين راح يصير احتقان، راح يصير طلب، راح يطلع السيجار، راح يصير عليه طلب، الاسعار ما تدري الدول ترفع التاكس، في تغييرات لحد الان مو محسوبه، بس بالنهايه حتى لو بيرتفع ما راح يرتفع كثير يعني. روح مع السيجار. Bro, tell us about cigar with flavors. Usually, I don't recommend any cigar with the flavors. Why? Because you know it will be like additive to the cigar. So I don't always recommend cigars without a flavor. Like you know, from Drew State, you can find the what they call it, the other one. Some of the Drew State releases they are come with a flavor, so it will keep you. It will make. The aftertaste will stay up for a couple of days and then you will lose enjoying cigars. So don't smoke cigars with an aftertaste. With a long period aftertaste, that means there is an additive to it. Humidor market dinner, vegetable pronunciation. جاوبتك طال عمرك حسين. عندي هيوميدر بوكس نسبة رطوبة في 64 مو راضي يصعد الحين سهم داخل احتمال. شوف اللي رطوبة 64 شوف في عندك اذا الجيت شغال صح، الحل الوحيد الثاني انك تقمت السيجار بالسلفين مال الفواكه لمدة يوم كامل وبعدين تبطله تشوف الرطوبة ارتفعت ولا لا. إذا ارتفعت الرطوبة بعد ما أنك غمدته معناته عندك مشكلة أن أن الهيوميدر قاعد يليل. مساء الورد يطول عمرك لا يجري أبو حسين. لي أبو حسين لي في جنيف هاوس أوف جروار في جنيف انا شفته، وايش رايك فيه؟ هذا سوينا عليه فيديو وايد سيجا وايد محل ممتاز وعندهم تشكيله حلوه من الهيوميدرات. عن الخاصيه اسئله تكون خاصه انت تجاوب راحتك. وحسين عن الخاصيه الاسئله تكون خاصه انت تجاوب راحتك. الله يطول بعمرك. وديو كلا بسام، والله هي فكرة حلوة يطول عمرك حبيبي. What to do if you want to discover a taste of cigar? You need to try it. If you want to discover the taste, you need to try it. Because you know, if I tell you this cigar tastes good, maybe you will try it and you didn't like it. So in the end of the day, I am saying, you need to try the cigar, then you will judge on it. If you didn't like it first time, you need to give it another choice, another chance. Give it 2 weeks and then you smoke it again. Then you will know the difference. بالنسبة للمبتدئين دائما أنصح أنا بالنسبة للمبتدئين يا الهويو يا الإتشوبي. البوكس في الثلاجة لفترة مؤقتة غيرها كذي ما يصلح. سمعت عن سياسة تغليف السيجار الجديدة؟ إي بس لحد الآن الله يكفي نشرها. يا سيجار 2000 سمعت انه في زي من كوبا الليمتد اديشن يصدر من كوبا الى لبنان ثم الخليج، هل هذا صحيح؟ لا ما هو صحيح طال عمرك. سيجاري دايركت من قبرص لدول توزع على كل دول العالم. اسد حبيبي طول عمرك شلونك تغيشم عساك بخير. اي والله اسد قعدت تخنتها مره، قعدت 3 ايام عابل بالافتر تيست. قدمك دعوه تروح اسبانيا تلقى سيجار طيب فرز اول
تسلم يا بلاك روك، خير وبركة، كيف الحال؟ هلا والله سامي، كيف حالك؟ حسين تواصل مع الناس في دولة نيكاراغوا، ايش افضل سيجار في هذا البلد عشان اطلب منه؟ والله شوف، نيكاراغوا فيها اصدارات وايد حلوه، في عندك البدرون، في عندك اللي هو ماي فادر سيجار توم بيبن اللي هو ماي فادر سيجار، في عندك الاندر كراون، اصدارات نيكاراغوا وايد حلوه وتشكيله عوده، بس عاد تعال جرب وبعدين اطلب. الافتر تيست اللي هو المقصود فيه بعد ما تخلص يظل في طعم في حلقك. هذا الافتر تيست في بعض انواع السيجار يظل لمده يومين ثلاثه دخن يظل طعم في حلقك، وهذا سيء. لذلك عشان نقول احنا يفضل ان الواحد ما يدخن الشغلات اللي هو السيجار اللي عليه اضافات. صدقت يا اخوي، كلامك صحيح، السيجار له مزاج وله ريتشوال خاص. ما هو المذاق المستحب للطعام الفرنسي؟ والله شوف، تدخن وتاكل مو حلو، المفروض تاكل وتخلص بعدين تدخن، هذا المعروف يعني. يعني مو حلو قاعد تاكل وقاعد تدخن يعني، حتى سجاير ما يسوونها يعني. حسين اوكي، شنو سياسة تغليف السيجار الجديدة؟ علي صالح موجود؟ اذا علي صالح موجود خلي يجاوب سياسة التغليف الجديدة. كيس اي مو نيكاراغوا طال عمرك، كيس اي اصدار خاص حق الامير خالد بن سعد وهو كاستم رول كوبي. وحسين متى نطفي السيجار؟ هل في مقطع وما. السيجار تقعد تدخنه وتطفيه على راحتك، يشب ويطفي، واذا قصدك تخلص منه تخلص منه تخليه على الطفايه وبس، انتهى الموضوع، ما يحتاج تطفي. مساء الورد اخوي احمد، يطول عمرك حبيبي. شلون يتخزن السيجار خلال فترة نقل من كوبا؟ يتخزن، ما في السيجار يطلع من كوبا، يطلع بالات كبيرة مسكر اير تايت سيلد ويطلع. هاي ماي فريند ايغور، هاو ار يو؟ سلوفينيا، جود تو هاف يو اون ماي برودكاست. كيف الافتر تيست في رمضان؟ تخلص منه الله يبلغنا، الله يبلغنا شهر رمضان. عشان كذي دائما في رمضان ما ندخل سيجار عود، وما ندخل سيجار يكون الافتر تيست ماله مده طويله. اخوي حسين شلت الله، هل يعتبر نات شيرمان سيجار نوعا ما؟ نات شيرمان، والله شوف، نات شيرمان محل سيجار وايد عريق، بس مو بالاصدار السيجارات. هو مثل شنو اقول لك، تقدر تقول هو كوليكتر. لما تدخل المحل نشاطه وايد حلو، خاصة بعملية تبغ البايب والأمور هذه الكلاسيك خاصة بالبايب، البلندات الخاصة بالبايب. إصداره كسيجار كنات شيرمان مو يعتبر قوة درون مثل قوة أرتورو فوينتي، مثل قوة دايمن كراون، بس هو السيجار الإصدار له أساسا هم ما عندهم مزرعة سيجار يسووا لهم السيجار. فلذلك نات شيرمان اصداره وايد حلو، بس ما يعتبر من مصافي العوائل الكبيره اللي تصدر السيجار. لذلك انا دخنته وايد عدف في سيجاره، بس ما يعتبر واو على قولتهم، ولا تقعد تسعى له كل مره. هذه الفكره يعني. اتمنى بصلوح جوابي يكون وافي. المهم باقي 22 ثانية وينقطع البث، فيا جماعة راح نرجع معاكم بعد انقطاع البث، وهذا طبيعي. حياكم الله.
حيا الله يطول بأعماركم جميعا. وحسين الهبانز الشركة تسوي جميع سيجار الكوبي خصوص. اي نعم هبانز بس حق الكوبي.